الحسن اشرفی اپنی عقیدت نظر کریں گے. بسم اللہ. پڑھیے اگر درود تو ملتا ثواب ہے, پڑھیے اگر درود تو ملتا ثواب ہے, بھیجے اگر سلام تو آتا جواب ہے. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم. پیارے نبی کی ذات پر رب کا درود ہے, پیارے نبی کی ذات پر رب کا درود ہے, پیارے نبی کی ذات پر رب کا دو جہان پر سب کا درود ہے. اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلا سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا سيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم. زهرا پہ بھیجتے جو درود و سلام ہے, زهرا پہ بھیجتے جو درود و سچے غلام مصطفیٰ ہے, نیک نام ہے. اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلا سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا سيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم. الله کے شیر حیدر کرار پر درود, الله کے شیر حیدر کرار اللہ کے شیر حیدر کرار پر درود. حضرت حسن حسین کے کردار پر درود. اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلا سیدنا علی سيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم. زينب کی بارگاہ میں سلام نیاز ہے, زینب کی بارگاہ میں سلام نیاز ہے. جو مرتضیٰ کی لاڈلی
زہرا کا ناز ہے اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلى سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین وعلى آلہ و صحبہ و بارک و سلم بیدم یہی تو پانچ ہے مقصود کائنات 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 خیر النساء حسین حسن مصطفی علی اللہم صل سیدنا و مولانا محمد فعلا سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین فعلا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ درود